اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. درس سیرت نبوی ءِ 78می حصہ و بہر با اعتبار ترتیب بیان۔ اللہ تبارک و تعالی ءِ کروڑاں فضل و مہربانی ءَ ہما ذات عالی ءِ مدد و کمک ءَ، توفیق و ہمت ءَ مرچی مئے و شمئے دیما پیش بوگاں۔ خداوند قدوس ءِ بارگاہ الوہیت ءَ الم ءَ عرض و التماس ایں۔ رب پاک منا و شمارا درساں اے عنوان و بنگپ ءِ سرا صحیح سمجھگ و عمل کنگ ءِ توفیق نصیب بکنت۔ آمین بحرمت اشرف الانبیاء والمرسلین۔ عزیزان گرامی، اے یک انچیں بلاہیں عنوان و موضوعی کہ ایشی ءِ یک سرسری نگاہے ما دور جاتا، سرسری نگاہے۔ اے موضوع ءِ نزیک دور دور ءَ ما اوشتاتگاں، دور دور ءَ کنارہ کنارہ روان آں۔ ما چارگاہاں کہ یک بلاہیں دریائے، ایشی تہا اوژنا کنگ مئے کار نہ ایں۔ ابتدا ما اے سمجھتا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارک عمر 63 سال ایں، لہذا 63 بیان گوما موضوع ختم۔ ہر سال یک بیان، ہر سال یک بیان بشے۔ لیکن رندا اندازہ بو کہ اے وڑ ما سوچتا، اے مئے ذہن ءِ گپ ءِ سوچ بوتا۔ اے وڑ نہ، اے ناممکن اش۔ اے سرسری نگاہ ءِ ہبر انت۔ تہ و توکاں شریعت و بروئے، گڑا گیشتر ترا ناممکن۔ اے و سرسری نگاہی کہ مئے حال اش انت کہ عنوان کافی دراج و لمبا انت، مشکل انت۔ پہ مخلوق ءَ پرچہ مشکل مہ بیت کہ اے ہما موضوع شہ بیان خدا کت۔ مئے مثال سیرت پاک ءِ دیما گوشے سیرت یک نیمروچی روچے، گوشوک و گوشداروک، وانوک و سمجھوک، آ چراگاں و مرتگیں چراگ۔ چمیشا شاعری ءَ چون خوبصورت اندازے ءَ معنی ءَ را بیان کو۔ چراغ مردہ کجا، نور آفتاب کجا، چراغ مردہ کجا، نور آفتاب کجا، وی بے تفاوت را از کجاست تا کجا۔ چراغ مردہ کجا، نور آفتاب کجا، چراغ مردہ کجا، نور آفتاب کجا، وی بے تفاوت را از کجاست تا کجا۔ نیم روچے روچے دیما مرتگیں چراگ ءِ چی حیثیت انت؟ یک نیمگے نیم روچی روچے، روچے تہنا روچے نہیں، نیم روچی روچے کہ نیم روچی روچا را کور ہم مئے مکن تو گندی۔ دومی نیمگا چراگے و تہنا چراگے نہیں، تو مرتگیں چراگے تنگری روک نہ کتا۔ لہذا یک نیمگی پیغمبر و نبی، تہنا نبی نا، سردارانی نبی، نبیانی سردار انت۔ اشرف الانبیاء، افضل الانبیاء۔ دومی نیمگا امتی و عام بندئی تہنا امتی نا، سیاہکار بندہ امتی۔ لہذا آئی کجا گنجائش بی کہ وتی حبیب محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم شان اقدس را بیان بکن؟ ممکن نہ۔ بہرحال یک کوشش و محنت و جہدے، دانکہ جہد کنوکانی گوما مئے ہم نام، منی تئی نام ہم شامل۔ منی تئی نام ہم ہمے جہد کنوکاں مان۔ بہرحال عزیزان گرامی، رسول پاک صلی اللہ علیہ وسلم مبارک عمر 63 سال، 53 سال مکہ شریفہ، 10 سال مدینہ شریفہ۔ مدینہ شریف ءِ 10 سالانی بیان انت۔ اے 10 سالانی توکا پنچمی سال ءِ تذکرہ انت، پنچمی ہجری ءِ بیان انت۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں زندگی ءِ 57می، 58می سال ءِ تذکرہ۔ ما عرض کو کہ اے 10 سال سے حصہ، سے مرحلہ تقسیم ایں۔ مرحلہ اول 1 ہجریہ بگر تا 6 ہجریہ، مرحلہ دوم 6 ہجریہ بگر دانکہ 8 ہجریہ، و مرحلہ سوم، سیمی مرحلہ 8 ہجریہ بگر دانکہ آخر 11می ہجریہ۔ لہذا اولی مرحلہ آخری سال، آخری سال ءِ تذکرہ بوگا انت۔ اولی مرحلہ 1 ہجریہ بگر تا 6 ہجریہ تک انت۔ مئے ہم بیان 6 ہجری و 5 ہجری، 5 ہجری آخری، 5 ہجری آخری بیان۔ اور ایشی چہ بعد 6 ہجری بی، 6 ہجری چہ بعد پدا مرحلہ دوم شروع بی، انشاءاللہ العزیز۔ بہرحال و بہر کیف، 5 ہجری ءِ واقعاتانی توکا یک بلاہیں واقعہ انچو کہ واقعہ افک ءِ نام ما شما اشکو کہ آئی تفصیلات و تشریحات ما شما ہفت و ہشت بیانانی توکا اشکو۔ و ہمے پیما دومی واقعہ غزوہ خندق، غزوۃ الاحزاب، غزوہ خندق، غزوۃ الاحزاب۔ اور ایشی چہ ساری واقعہ، واقعہ افک کہ آئی بیان مئے شمئے دیما آت۔ اور اللہ تبارک و تعالی رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوگ بارہا قرآن کریم آیتانا نازل فرمائے، آیتانی ہم مطلب و معنی و تفصیل و تشریح مئے دیما مختصر انداز پیش کہ چے قدر اللہ تعالی بی بی صدیقہ رضی اللہ تعالی عنہا ءِ شان اقدس را بیان کو، ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ءِ شان اقدس را بیان کو اور اے مسئلہ را پدر کو، اے مسئلہ را ہائی لائٹ کو۔ لہذا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ لوگ ءِ بارہا کسا گپ جنگ ءِ حق نیست۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ لوگیانی بارہا، تھنا بی بی عائشہ نہ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ تمام لوگی، تمام لوگ، ہر کجام مردم ایشانی تہمت بجنت، سبکیں گپے بگوشیت، ایشانی گستاخی بکنت، آئی سزا سزائے موت۔ آ واجب القتل انت، آ کافر و مرتد انت، پرچا اللہ ءِ بیان کتگیں گپاں نہ منگا انت۔ اللہ ایشانی پاک دامنی بیان کتا، آ ایشانی خلاف گپاں۔ خدا آئی پاک دامنی و تسبیح بیان کو، شان اقدس ءِ، و آ ایشی مخالف روگا انت، آئی خلاف گپا انت، آئی مسکرائی کنگا انت، آئی استہزاء کنگا انت۔ چوشیں مردم مرتد انت۔ چوشیں مردم کافر انت، واجب القتل انت کہ آئی گستاخی کتا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم اللہ ہم ایذا داتا، اللہ رسول را ہم ایذا داتا، ہمائی کہ نام گتا آئی را ہم ایذا داتا۔ اے قرآن بیان۔ اللہ فرمائے ہر شخصی اللہ ایذا بدنت، اللہ رسول ایذا بدنت، ملعونین، ہم مردوداں، اللہ لعنت اشانی سرا انت۔ اینما ثقفوا اخذوا وقتلوا تقتیلا۔ ایشاں ہر جگہ گندے بگرے بکشتش، ایشاں ٹکر ٹکر بکنے، پرچہ ایشاں اللہ را ایذا داتا، اللہ رسول را ایذا داتا۔ اللہ را ایذا داتا، اللہ رسول را ایذا داتا۔ لہذا ای قرآن آیتاں چی ثابت بوت، ہر کجا مردمی رسول لوگ بارہ گپ جن، در حقیقت رسول جند ایذا دیگائیں۔ ہر کجا مردمی رسول ایذا دیگائیں، در حقیقت اللہ ذات عالیہ را ایذا دیگائیں۔ اور ہر کجا مردمی اللہ و اللہ رسول ایذا بدن، آئی سزا چیت؟ خدائے قرآن بیان کو، اینما ثقفوا اخذوا وقتلوا تقتیلا۔ ہر جگہ شن گندے بکشے، ہر جگہ شن گندے بکشے، شان اللہ ایذا داتا، اللہ رسول را ایذا داتا۔ لہذا ہر کجام مردمے یک رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوگ بارہ سبکیں گپے بجنت، آ کافر و مرتد، واجب القتل۔ اور ہمیں پیما ہر کجام مردمے عام مسلمانے جنی آدم بارہ، لوگ بارہ گپے بجنت، آ ہم فاسق انت، آ ہم گناہگار، خدا بارگاہ مجرم انت۔ اللہ سک ناراض بیت چشیں مردمے بارہ کہ مسلمانے لوگی را چی گپ گوشی۔ و اللہ فرمائیت، الخبیثات للخبیثین۔ اگاں تو گوشے جنین خبیثی، گڑا یک گپا یاد بدار، در حقیقت تو مردین را گوشگائے کہ مردین خبیثی۔ اگاں تو جنین را تہمت جنگائے، در حقیقت اے تہمت آ مردین را گوشگائے۔ لہذا رسول پاک صلی اللہ علیہ وسلم لوگ بارہ کسی وڑیں گپے بجان، در حقیقت آ بزان رسول پاک صلی اللہ علیہ وسلم در پردہ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم شان اقدس را آ ہرابی منسوب کنگائے۔ آ سبکیں گپے منسوب کنگائے، در حقیقت واجہ گوشگ۔ چمیشا اللہ فرمائیں، ہر کس اللہ و اللہ رسول ایذا دان، اب مردود۔ اللہ لعنت آہانی سرا، خدا گورا ناراض۔ خدا گورا ناراض کہ ہاں اللہ ناراض کتا، اللہ و اللہ رسول را ایذا داتا۔ اللہ و اللہ رسول را ایذا داتا۔ لہذا عام مردم لوگیا کسی چوشیں گپے جان، آ فاسقیں۔ بی بی عائشہ یا کہ کجام بھی لوگیا را، رسول اللہ صلی اللہ علیہ وسلم کجام بھی لوگ مردمارا کسی چوشیں گپے گوشی، آ کافریں، مرتد، واجب القتل۔ یہ خدا قرآن بیان۔ معجم طبرانی روایت ہیں، حضرت بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا ہار گار بوئی واقعہ تو۔ انچوش نہ قصہ۔ ہار گار بو بی بی و بلائے مسئلہ پیش ہے۔ دگہ رندی پدا دو رندا در حقیقت بی بی ہار گار بوت، دو سفر۔ یک سفر یا بی بی ہار گار بو، بی بی فرمائنی یک رندی منی ہار گار بو، سفر آ کس ہرچی گوشگی گوشتی۔ دگہ رندی منی ہار گار بو، سبحان اللہ، اللہ چون مہربان بو۔ سفر موقع رسول اللہ صلی اللہ علیہ وسلم گونن گون، اصحاب کرام گونن گون۔ بی بی عائشہ صدیقہ عفیفہ طاہرہ رضی اللہ تعالی عنہا، ام المؤمنین صدیقہ بنت صدیق رضی اللہ تعالی عنہا ہار گار بو۔ ہار انچیں جاگہیاں گار انت، نہ اودا آپ است، نماز جاگہ است، نماز واسطہ آپ نی، دن نماز وضو واسطہ آپ نی، ہارا پٹان پٹان نماز وہد بو۔ نماز وہد وتی آخری سرا سر بوگائیں، نماز قضا بوگائیں، بی بی عائشہ ہار گاریں، مہلوک پٹگانتی۔ دانکہ رسول اللہ، دانکہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ حضرت بی بی عائشہ را درائیں، او بی بی، تو ہر وہدا تی ہار گار بی یک جنجالی کہ ہر رندی ہار گار بو تو مصیبتی او، ای رندی پدا ہار گار بو پدا ما جنجالے توکان۔ رسول اللہ گوں آئی ہمراہ اصحاب کرامانی دردانگیں پروانگیں تابعداریں فرمان برداریں وفاداریں جان نثاریں اصحابانی نماز وہد بوگائیں، نماز اشانی قضا بوگائیں۔ تئی ہارے گاری وجہ رسول اللہ نماز ہم قضا بوگی، اصحاب کرامانی ہم نماز قضا بوگی۔ حضرت بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا را حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ہم جلال گمامی وڑ گوشگائیں، ہر وہدا تو مسلمان مشقت تہا دور دیگائے گورے ہارا۔ حضرت بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا ہارے پٹان پٹان نماز وہد بو، آپ نیستن۔ رب ذوالجلال تیمم حکمارا نازل فو۔ اللہ تعالی فرمائے، ہر جگہ شما بے اودا آپ کہ نبی شما آک بزورے تیمم بکنے نماز بوانے۔ اللہ حکم جا آسمان عرش برینا نازل بو۔ حضرت بی بی، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، حضرت بی بی عائشہ صدیقہ عفیفہ طاہرہ رضی اللہ تعالی عنہا را درائینت، انک لمبارکۃ، انک لمبارکۃ، انک لمبارکۃ۔ اے عائشہ، یقیناً تو یک بابرکتیں جنی آدمے، تو منی لوگے واسطہ بابرکتیں یک چکی ئے۔ آ رندی تئی ہار گار بو، خدا مہربان بو، آزمان چہ عرش برینا رب ذوالجلال قرآن پاکی آیات اتکگ۔ یک آیاتی نا، دو نا، سے نا، 20 آیات کریمہ رب ذوالجلال شان صدیق اکبر لوگ واسطہ نازل فرمائیں۔ دومی رندا ہار گار بو، رب ذوالجلال پورے امت سرا مہربانی فرمائیں۔ اے بی بی عائشہ، تو چونیں بختاوریں جنی آدمے کہ تئی بخت و قسمت چہ آزمان استاراں چی بھی بستریں۔ یک رندی ہار گار بو، قرآن نازل بو، دومی رندا ہار گار بو، رب ذوالجلال روز قیامت تک کہ آؤکیں مسلمانانی واسطہ امت محمدی سرا مہربانی و فضل فرمائیں۔ ہر جاگہ اگاں شما بے اودا آپ نبی گڑا شمارا آک زورگی، تیمم کنگی۔ فتیمموا صعیدا طیبا، پاکیں آکا بزور و تیمم بکن وتی نمازا را بوان۔ اے بی بی عائشہ برکاتاں کہ من تو مرچی ہر جاگہ یا باں، مسافر باں، جاگہ ہی باں، آپ کہ اودا نبی من تو آکا زوراں تیمم کناں وتی نمازا بوان۔ اے کئی برکاتاں؟ بی بی عائشہ۔ چمیشہ صدیق اکبر وتی فرزندارا وتی جگر گوشارا درائیں، انک لمبارکہ، تو بابرکتیں چکی، تو بابرکت مئے لوگے واسطہ۔ تئی برکت اللہ قرآن نازل کتا مئے واسطہ، تئی برکت تیمم نازل کتا اللہ مئے واسطہ۔ اے ہار چونیں بابرکتی کئی گٹائیں کوئی جیگائیں؟ حضرت صدیق، آئے صدیق چکے۔ حضرت بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا ہے۔ اے بختاوریں ہارے کہ ہر رندا گار بی یک مہربانی اللہ نازل فرما۔ بہرحال، بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا ءِ ہار غرض گوشگ ءِ مطلب شی دو رندا گار بوتا، یک رندے ہمیں سفر ءَ، یک رندے دگہ سفر۔ اللہ تعالی احکامان نازل فرمائیں اور اللہ تعالی یہ ہم فرمائیں، النبی اولی بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ نبی چہ شمے جند جانا چہ بھی شمارا چہ نزدیک تر۔ تئی چک کجا؟ تئی مات کجا؟ تئی پت کجا؟ تئی سیاد و وارث کجا؟ تئی دوست و سنگت کجا؟ درستاں چہ نزدیک ترین تئی پیغمبریں، ربا درائیں۔ تئی پیغمبر تئی جند جانا چہ بھی ترا چہ نزدیک تر۔ چمیشہ تو رسول اللہ فرمائیں، منا چہ وتی چکاں چہ گیشتر دوست بدارے، منا وتی پتا چہ گیشتر دوست بدارے، منا وتی لوگا چہ گیشتر دوست بدارے، منا وتی دولت و ثروتاں چہ گیشتر دوست بدارے۔ پرچا کہ واجہ ترا چہ تئی جندے اولاد چہ بھی نزدیک تری، تئی پت و ماتا چہ بھی زیادہ نزدیک تری، تئی لوگ و جاگہ و دولتا چہ گیشتر نزدیک تری۔ قرآن بیان کو، النبی اولی بالمؤمنین من انفسہم، نبی مومنانی جند جانا چہ بھی آہاں نزدیک ترین، وازواجہ امہاتہم، نبی تمامی لوگی تمامی امت ماتاں۔ چمیشہ ام المؤمنین، بی بی عائشہ لقب ام المؤمنین، زینب بنت جحش لقب ام المؤمنین، زینب بنت خزیمہ لقب ام المؤمنین، بی بی صفیہ لقب ام المؤمنین، بی بی حفصہ لقب ام المؤمنین، ہرچی کہ واجہ لوگیاں درسیں لقب ام المؤمنین، مومنانی مات۔ یہ مومنانی مات۔ پرچہ قرآن گوشتا، وازواجہ امہاتہم، ہرچی کہ نبی لوگیاں یہ درس مات۔ چوشی شان و شرفے اللہ تبارک و تعالی ایشانا کہ داتا، نعوذ باللہ، نعوذ باللہ، ایشان چی چونی آئی وڑی سیاہیں کاری سرزد بی، ایشان چی چونی چوشی سبکیں عادت ایشانا مان بی، ہچبر چوی نبی۔ چمیش حضرت عبداللہ ابن عباس رضی اللہ عنہما فرمائنی، ما بغت امرأة نبی قط، ہچبر ہچ نبی جنینا سیاہیں کار نہ کتا۔ مشرک بوتگاں الگ گپے، کافر بوتگاں الگ گپے، بدماشی، بے غیرتی، بے حیائی ایشانی نزیک نہ بوتگ۔ وہدے کہ پیغمبر یہ لوگی سیاہیں کاری کت نہ کاں، یہ مات چو سیاہیں کاری کت کاں۔ لہذا انچو کہ آئی لوگی صاف و پاک بیت، آئی انچو مات ہم صاف و پاک بیت۔ مسلمانی و کافری الگ گپی، گپ ہستی حیا و غیرتی۔ پرچا؟ ای واسطہ کہ اللہ پیغمبرانا راہ داں، داں کہ حیا و عفت ہما جگہ مرتا، اودا زندگی بکن پیغمبر۔ غیرت ہما جگہ مرتا، داں کہ پیغمبر زندگی بکن۔ وہدے کہ پیغمبر مرتگیں غیرت زندگ کنگا اتکا، آئی جندہ غیرت چونی بی؟ آ و حیا پیکری بی، آ و غیرت تصویری بی، آ و حیا و غیرت یک عکسی جوڑ بی، داں کہ دگرانا مثال پیش بکن کہ حیا ایشی ء روش۔ جندے کہ داغدار بی بی، دعوت چون دات؟ آ دعوت چون دات کن وہدے کہ جندے داغدار بی؟ اے واسطہ پیغمبرانی مات و پت و پیغمبرانی لوگی اللہ تعالی پاک و صاف و صلہ کتگاں۔ چمیشا حضرت عبداللہ ابن عباس رضی اللہ عنہما درائینت، ما بغت امرأة نبی قط۔ ہچ پیغمبرے لوگیاں سبکی کار نہ۔ ہچ پیغمبرے لوگیاں سبکی کار نہ کو۔ لہذا در حقیقت کسی اگاں پیغمبرا چوشیں گپ گوشگائیں، در حقیقت پیغمبر جندا چوشیں گپ گوشگائیں۔ چمیشا اللہ فرمائیں، الخبیثات للخبیثین، آ کہ آ مرد آدم کہ خبیثی، گڑا آئی جنی آدم ہم خبیثی۔ خبیثی جنی آدم خبیثی مردی آدمانی واسطہ ہاں، خبیثی مردی آدم خبیثی جنی آدمانی واسطہ ہاں۔ والطیبات للطیبین، پاکیزہ جنی آدم پاکیزہ مردی آدمانی واسطہ۔ آ کہ چوشی سیاہکاری، سیاہکارا سیاہکاری رسی۔ لہذا پیغمبر کہ پاک دامنی، پیغمبر کہ پاکیزہی، پاکیزہ و حیاء تصویر و عکس انت، لہذا آئی لوگی ہم ہمے وڑا۔ آئی لوگ بارہ ہم کسی سبکین و سیاہین و اسپیتین گپے دگہ جت نہ کن، پرچا ای جند پاک و صاف و سلہ۔ لہذا کسی پیغمبر بارہ، لوگ بارہ ای وڑیں گپے بجان، آئی بزاں پیغمبر را گوش، کسی پیغمبر را ایذا دا، آئی اللہ ذات عالی را ایذا دا۔ چمیشا اللہ فرمائیں، ہر کجا مردمی اللہ و اللہ رسول ایذا داں، اللہ و اللہ رسول ایذا داں، ملعونین، مردوداں، اینما ثقفوا اخذوا وقتلوا تقتیلا۔ شاں جے گندے بکشے۔ شاں جے گندے بکشے۔ چمیشا ہر مومن و مسلمان ہے، قلب اقدس توکا، قلب اطہر توکا، دل کے پاکیزہ توکا ایمان مان۔ ذرہ برابر ایمان مان، آ گستاخی ہچبر برداشت نہ کن دین و شریعت۔ ہما شرابی کہ شراب بوتل دستائیں، شراب ورگائیں، آئی دیما رسول پاک صلی اللہ علیہ وسلم شان اقدس گستاخی کہ کنگ بی، آ وتی دست شراب دور دنت و آئی گٹا گیت و ایر کشی۔ آئرا جہنم واصل کنائینی۔ منی شراب ورگ وتی جاگہا، منی بے نمازی وتی جاگہا، منی بے حیائی و سیاہکاری وتی جاگہا، محمد عربی صلی اللہ علیہ وسلم شان اقدس خلاف از خدا کے گپ برداشت نہیں۔ ایشی واسطہ عبادت و بزرگی نہ لوٹی، ایشی واسطہ بزرگی و عالمی نہ لوٹیت۔ ہر مسلمان کہ ایمان راستے طریقہ گوشتا، منافق نہیں، پکائیں مسلمانے۔ آئی منتا لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ آئی دیما سبکی گپ نہ کشے کہ ترا آل و روچ نبی۔ آئی دیما گستاخی نہ کنے کہ ترا آل و روچ نبی۔ پرچہ ہر مسلمان دل گواہی گتی ایمان آ چے گوشگائیں۔ آ ہمے گوشگائیں۔ قسم کھائی ہے مر جائیں گے یا ماریں گے ناری کو، قسم کھائی ہے مر جائیں گے یا ماریں گے ناری کو، سنا ہے گالیاں دیتا ہے وہ محبوب باری کو۔ یہ راستی سوگند ہر مسلمان دل ہے کہ چشیں مردم کہ محمد عربی صلی اللہ علیہ وسلم خلاف گپ بجن، یہ حال روچ نہیں۔ لہذا غرض گوشگ مطلب ایش انت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوگ خلاف گپ در حقیقت رسول اللہ صلی اللہ علیہ وسلم خلاف گپ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوگ گستاخی کنگ در حقیقت رسول اللہ صلی اللہ علیہ وسلم شان اقدس گستاخی کنگ۔ تو ایک واقعہ 5 ہجری واقعہ افک کہ اللہ تعالیٰ اشی تشریح را بیان فرمائیں و قرآن نازل کو، ای مسئلہ را ہم واضح کو۔ ہر کجا مردم گستاخ بی بی، گستاخی بکن، شان اقدس نبی و نبی لوگ آیا آل روشنی، ہم مرتد و کافری ہاں، واجب القتل۔ بنو نضیر ءِ، قبیلہ بنو نضیر ءِ جلا وطن کنگا چی بعد کہ ایشی ساری ایشی واقعہ، واقعہ افکا چی ساری قبیلہ بنو نضیر واقعہ بیان بیتے۔ ایشی پیغمبر علیہ السلام چیچو لچی کو، دغا کو، عہد شکنی کو، مسلمانان تکلیف دا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم را تکلیف دا، ہر وڑی تکلیف دا، ہچ نہ۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام اشان جلاوطن کو، مدینہ چی در، در آ شما ادا چی۔ ہرچ وڑ شمارا ما ٹہینگے کوشش کناں، شما مارا مے واسطہ مصیبت جوڑ بے۔ اور نو شما سگتے کہ شما جندہ ما کشاں۔ ایچو ما برداشت کتا، نو برداشت بس، بس درا ادا چی۔ سراپد سا درا ورنہ شمارا کشاں ما۔ ہرچی زرت کنے، بس بزورے، ہرچی زرت نہ کنے، درا برو یلہ دیشی۔ اے مے بنو نضیر یہود پیغمبر علیہ السلام جلاوطن کتا، اش درت کن۔ ادا درت کن شتاں، یہودی شتاں خیبر آباد بوت۔ خیبر کہ اودا آباد بوتاں، بس شریر کار شرارت، لچہ کار لچی، ہر جگہ بی بی بس ہمیش۔ شی زمی جاگہ یا سنگا ڈنگ جنگا۔ مردم گو تو تر گنوک کتا، سنگا ڈنگ جنگا، سنگا وتی ڈنگ ہچو نہ کن۔ ایشو ہچ کار نہ کن۔ مفت چی شی ڈنگ جنے۔ شی من زانی کہ من سنگا ڈنگ جنگا، سنگا ہچو نبی۔ بلے من حال دیاں کہ من زمی ہوں، منی کار ڈنگ جنگی۔ من یہ حال دیاں کہ من زمی ہوں۔ لہذا فسادی کار فساد ہیں، ہر جگہ بی بی وتر ظاہر کنگا ما فسادی و لچی۔ ہر چیز بی بی وتر لچی ہمود ظاہر ہو۔ برتن ہما چیز کہ ما بی here نیچے ہما دروکے۔ جگہ اگر شربت ما ایر نیچے شربت درکے، شیری ما ایر نیچے شیر درکے۔ و ہمیں پہ ما بندہ تو کا فساد و لچی مزاج ما ہر جگہ بی بی میں لچی ٹگی کم۔ ہر کسی کو ابھی بھی اثر پیش دار۔ اے تتک شتاں خیبر آباد بوتاں، لچ و ٹگ اتاں۔ ایشاں اود ہم بس نہ کو، لچی و ٹگی شروع بو۔ نو یہ ایڈیائی جنگا لگتا، سوچگا لگتا، چون رسول اللہ صلی اللہ علیہ وسلم مقابلہ بی بی ایشاں ختم کریں گے۔ حیی ابن اخطب اسی دشو مکہ شریفہ قریش مردمان گوشی، بچا، ایشا شمارا بھی بزا کتا، مارا بھی بزا کتا، بیا یک جگہ بندشان جنن بے۔ اے وا چونیا بے نمبر نمبتا، یہ ساری تیار اتاں، یہ ہاو بلن۔ یہ ہم تیار بوتاں، قبیلہ غطفان مردم ہم تیار بوتاں، کنانہ مردم ہم تیار بوتاں، آئے بلائیں پنچ و شش بلا بلائیں قبیلہ گروپ یا جگہ بو۔ چمیشا ای غزوہ و ای جنگ نام غزوۃ الاحزاب۔ احزاب حزب جمع، حزب منا جماعت، گروپ، پارٹی، باز پارٹی یا جگہ بو۔ غزوہ احزاب منا، احزاب منا باز پارٹی، باز گروپ، باز پارٹی و باز خاندان و باز قبیلہ، باز قوم یا جگہ بو پہ مسلمانانی خلاف۔ الکفر ملۃ واحدہ، کافر یک یک چیزی، ہر جگہ یک ہاں، مسلمانانی دشمنی ہے، سجا یک ہاں۔ ایشان گروہی بنائیت، مسلمان کو مقابلہ بھی بیت۔ 10,000 مردم لشکر ابو سفیان گونے رسول پاک صلی اللہ علیہ وسلم اصحاب خلاف جنگ کنگے واسطہ، اصحاب کرامانی ختم کنگے واسطہ ابو سفیان 10,000 لشکر تیار کت۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام اطلاع رسے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فوراً مشورہ طلب۔ ہر کارا، ہر جائزین و نیکین کارا مشورہ کنی۔ علاوہ اشی کہ آ کار فرض و واجب بھی بی۔ نماز فرض نو تو شے مشورہ کنی، بھئی نماز کنن نہ کنن، بس تئی مشورہ نہ لوٹی، یا حکمت کا فرض تو نماز کنی۔ رمضان ماہ درت کن، شما مشورہ کنن، بھئی روچک دارن نہ دارن، دی مشورہ نہ لوٹی، بھئی روچک بدارن۔ ہما کہ شریعت فکس کتگا، مشورہ نہ لوٹی۔ اور دومی جائزیں کارا، ہر کارا مشورہ کنگی، چی معنی شی جائزیں کارا۔ چاکہ زور مشورہ کنگی کہ فلان جگہ دزی چون کنگی، ڈونگی چون کنگی، بدماشی چون کنگی، اے وڑے مشورہ نہ۔ جائزیں کار۔ آئی بارہ مشورہ رسول پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائے، ما خاب، ما ندم، ما ہر کس کہ ہر کجا مردم مشورہ بکن، ایک بار پشومان نبی۔ اور ہر کجا مردم استخارہ بکن، ہچبر ناکام و نامراد نبی۔ ما خاب من استشار، ما ندم من استشار، ما خاب من استخار۔ ہر کس استخارہ بکن، ناکام و نامراد نبی۔ ہر کجا مردم مشورہ بکن، ہچبر پشومان نبی۔ پرچہ من نکو، پرچہ من نکو۔ یہ مشورہ خیر و برکت۔ بہرحال رسول پاک صلی اللہ علیہ وسلم مشورہ لوٹائیں۔ اے مسلماناں جنجالیا گپتا۔ جنجال و پریشانی چی انت؟ پریشانی ایشی ابو سفیان 10,000 لشکر گونے پیدا کی مدینہ مسلمان ختم کنگے واسطہ۔ پیغمبر علیہ السلام مشورہ لوٹے بھی چی کنگی؟ حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ، جلیل القدر صحابی۔ اور ایشی زبردست واقعہ دیما پیدا کہ باز لمبا اور دراج انت۔ پیغمبر علیہ السلام، صحابانی توکا درساں چی مستریں عمر ہمیشہ۔ باز واجہ 300 عمر، 300 سال تک زندگی بوتا۔ امت توکا پیرتریں انسان حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ۔ عجیب و غریبی چہ واقعہ دیمے عنوان پیدا کی۔ سلمان فارسی رضی اللہ تعالی چہ فارس آتکگا۔ حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ مشورہ دا کہ مئے فارس مردمانی عادت انت، آنی کہ جنگ بی گڑا تے علاقے چپ و چاگردا گار برا، بلا بلائیں پرائیں و جولیں، اچو جول کنا آپا رسی۔ اے وڑ جولیں کہ آ اشی کہ گار برا مردم اتک نہ کنا، مردم دور دور اوشتا ہرچی کنگی کنا، دیما کہ ہمت ہار بی واپس روا۔ آنی حملہ ناکام و نامراد بی نزدیک آتی۔ لذا منی مشورہ ہمیش انت کہ ما شما ہم ہنچو کنن لے مدینہ ءِ چپ و چاگردا، ما شما ہم اچے کندکی یک غاری برن لے تاکہ دشمن اتک مکن۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم فرمائے، واقعی مناسب رائے۔ رائے حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ سرا پیغمبر علیہ الصلوۃ والسلام ہمیشی رائے سرا فیصلہ فرمائیں کہ ایرندی جنگا ما ہمیدا با مدینہ ڈن در نیاہاں۔ اور مدینہ چپ و چاگردا بلا بلا گار براں اور اے پیما وتی دفاع واسطہ تاکہ دشمن مارا آسانی گوما جت مکاں و جنی آدم وتی مضبوطی کلاتانی توکا محفوظ کناں و اے پیما مقابلہ بی۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام باقاعدہ لکیر کشے، نقشہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقت جدا۔ ادا چہ بغیر ادا تک اینچو گز ایشی پرائی بہ بی، اینچو گز ایشی دراجی بہ بی، ادا چہ بگر ادا تک گار ماشن برگی، یک کنڈے بلاہیں جنگی۔ اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم ہمیں نقشہ مطابق کار شروع کو۔ دیما انشاءاللہ مزید واقعہ بیان بی۔ دعائیں کہ اللہ